Bismillahirrahmanirrahim. To select the national government issue me on topic Parliament of Hindustan matlab yus chu atman chu president asan Rajya Sabha asan Lok Sabha asan Rajya Sabha che san upper house of the house Lok Sabha che san lower house of the house yus Lok Sabha che touch is elect karan member direct elections tikaz vote che stram tem pach tam banay lak yat to Rajya Sabha che asan upper house to yi chu سلیکٹ امن چھ سلیکٹ کرن سن ممبر یم اس کیا شت نا لیجسلیٹو اسمبلی سٹیٹ اسمبلی الیکشن چھ گسن تچ تم کر پت امن الیکشنز پچ ام گسن الیکٹ یس لوک سبھا چھ سچ مور پاورفل دین راجیہ سبھا مگر لوک سبھا ہک نہ کوئی پانے کا بل پاس کر وداؤٹ دا کنسنٹ اف راجیہ سبھا تمس گژھ مطلب اگر کان امینڈمنٹ آس ہاں باقی بل ہک سہ پاس کر مگر یل کان امینڈمنٹ آس کانسٹیٹیوشنس من تو سہ لازمن ضروری راجیہ سبھا مز پاس کر وت ٹو تھرڈ میجارٹی سہ ڈپینڈ کر بل پہ تمچ نوعیت کیا آس لوک سبھا سٹرینگتھ پانچ ہتھ تو پانچ تیجی تو ات مجھ پانچ ہتھ تیتجی سٹیٹو تو بیٚیہِ یونین ٹیرٹری پہ گھن تو زہ کر اینگلو انڈین کمیونٹی پہ تو سہ کر پریزڈنٹ نامنیٹ تو اس راجیہ سبھا تک پانچ ہتھ سوری زہ ہتھ تو پانچ تیجی سٹرینگتھ تک مجھ زہ ہتھ تیتر گھن الیکٹ کیا شاید نا فرام سٹیٹس اینڈ یونین ٹیرٹریز تو باہ ممبر کر نامنیٹ پریزڈنٹ یہ گئی سون کانسٹیٹیوشن آف پارلیمنٹ تو سلیکٹ کت پہ گھان اوکے okay.